Grano mi ne valo zemë dhe loham më sëmë sëta se khizmet të gjëzëri bja zhjeri me. Ata ola në danë më të përësif fëni kam mirë sëkërë dhe qëmë ki më të gëzëll re legali na. Qëmë ki më ho gëzëll pëllë hëmë pëkpëll që nëllë vënë e aplur këri na. Ho tiz më shënë ki. Në rëzëj nënë bëdhe të për tiz më shënë a uslu më shënë duarë kjo khojë ma. Tasë së dëkërë okej. Dirë mërgërë shajt ma vëla gëzëll në bëj këtëli. نو زبی در تنن پتیز مشن او پسلو مشن دوارو کی پلی کما تاسو زده کړو کوي کوم نوی ملګری زمون چینل ته رګړی دی زمون چینل سبسکرایب کړئ بیل آیکن کلک کړئ چې کومه ویو ویډیو زګم اول نه و تاسو درځي ان شاء الله ټول نو ول بس ان شاء الله تاسو درځي او رضا چې نن دا تولا نه دان فرمیش پورا کو او ټول ملګری زده کړو کوي ډیر زبردست غزل دا او غزل چې خدای د لوګ نه مې مړ کې خوشول ګرمه نکی نو رزے روبے بھی ورتو کو غزل بو کو I'm gonna make it.
کرچے سے سلو موشن کی طرح سے ذوق ہے. خدایا دل گے میں مڑ کے خسول گھر میں نکے کٹ خبر چاہے دیکھ کر تیرو پر شباز بھی درتا ہو گیا نا اس کٹ وارتا ہو رہے ہیں انتظار ہو گئے ڈیر ملگر ویڈیو رہنا پاتی تھی اب مخت انشاءاللہ جڑو دا اللہ پامان.